ہووے کہ ایندا ایمان بالکل ٹھیک ہے پیا، قرآن دے مطابق ایندا ایمان ہے، اس کولوں لے لئی کرو تے کھادی کرو، بے شک او ٹھیک ہی ݙے۔ نہ تاں اپݨی ککڑ گھن کے تے ہتھ چا رکھا کرو، بسم اللہ اللہ اکبر یا بسم اللہ واللہ اکبر، ایہو جئی آپ ذبح چا کیتی کرو تے او نور علیٰ نور ہنے، او کھادی کرو۔ اگر تہاکوں ݙا نہ آوے تاں بالکل میݙی ماں بھیݨ وی ذبح کر سڳدی ہے۔ لوکاں چ ہک مسئلہ مشہور ہے نا، گھر کا شے مردی پئی ہووے تو عورت ذبح نہیں کر سڳدی۔ ساݙو مشہور ہے بھئی اگر کا شے مردی پئی ہووے، عورت گھر وچ ہووے، معصوم ٻچہ ہووے، او مئی کے کرے، چھری معصوم ٻچے دے ہتھ وچ پھداوے، پھدا کے اوندے ہتھ دے اتے ہتھ رکھ کے تے وت تکبیر پڑھ کے ذبح کرے۔ یاد رکھو، اے سارے لوکاں دے ڈھکوسلے ہی نے، اے بݨی جڑی انہاں دی لوکاں دی ڳل ہے۔ عورت، مسلمان عورت، مرد توڑی گھر موجود وی ہووے، مسلمان عورت خود ذبح کر سڳدی ہے۔ بے شک کر سڳدی ہے، بغیر وضو توں کر سڳدی ہے۔ جیڑھی حالت وچ ہووے مسلمان ذبح کر سڳدے، اوندی ذبیحہ دے اندر کوئی فرق اس لحاظ نال نہیں آندا۔ تے اس ڳالھوں اے خیال رکھے، ماہ رمضان دے روزے تے رکھو تے کتے وت آخر تے اپݨی ضائع نہ کرے۔ پئے آہدے ہوندے نا بعض ساتھی، یار کے کری، ساݙی تو بندہ منہ بند کیتے رکھدے، قرار واسطے دل آہدے۔ چلو کوئی پکوڑے شکوڑے لے آ، پکوڑے وی لاوݨے نے تاں کہیں بندے دے پتر کولوں لایا کرو۔ ایہو جیہاں پکوڑے کول نہ لایا کرو جیندے چ پکوڑے وی تلدے ہوون تے مرغی دے پیس وی تلدے کھڑے ہون۔ تساں آکھو اساں تاں پکوڑا گھنݨے۔ اے اوہا ڳل بݨ ویسی بھئی بوٹی تاں حرام ہے تے شوربا جائز ہے۔ نہیں نہیں، خیال رکھو، گھیو دے وچ تو چوہا ڈھہہ پووے تو گھیو پاک رہ ویسی جیندے چ ڈھٹھا پیا ہوسی؟ ہیں، تیل دے وچ تو مر ونڄے، کتا ڈھہہ پووے، کتے دی بوٹی پاک ہو ویسی؟ کوئی نہ ہوسی۔ یاد رکھو، ایہو جے پکوڑے تے سموسہ ہی نہ گھنائے جیندے وچ ککڑیاں دے پٹھ تے مشرکاں دیاں کٹھیاں تلدیاں ہوون۔ بے شک جیڑھے کھاندن حرام دبی رکھن، ساکوں انہاں نال کوئی نہیں، لیکن مسئلہ حقانیت دے اتے مبنی۔ یاد رکھائے، جتھے ایہو جے پکوڑا سموسہ پکدا ہووے، تہاکوں پتے جو ایندے اندر حضرت جی پٹھ وی پکدن، ایندے اندر مرغیاں وی تلدین، سب کجھ ایہو جئیں، جیویں او حرام ہے، ایویں پکوڑا وی حرام ہے، نہ پئے گھنائے۔